ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. اللهم إني أسألك وأتوكل إليك برحمة للعالمين والشفيع المذنبين وحبيبي رب العالمين وأشرف الخلق أجمعين وسيد البدريين وسيدنا ومولانا محمد رسول الله صلى الله عليه وسلم وساداتنا أبي بكر رضي الله عنه وعمر رضي الله عنه وعثمان رضي الله عنه وعلي رضي الله عنه وطلحة رضي الله عنه والزبير رضي الله عنه وعبد الرحمن رضي الله عنه وسعد رضي الله عنه وسعيد رضي الله عنه وأبي عبيدة رضي الله عنه وأبي رضي الله عنه وأخنس رضي الله عنه أرقم رضي الله عنه وأسعد رضي الله عنه أنس رضي الله عنه وأنسة رضي الله عنه وأنيس رضي الله عنه وأوس رضي الله عنه وأوس رضي الله عنه وإياس رضي الله عنه وإياس رضي الله عنه وبجير رضي الله عنه وبحاث رضي الله عنه وبراء رضي الله عنه وبسبسة رضي الله عنه وبشر رضي الله عنه وبشير رضي الله عنه وبلال رضي الله عنه وتميم رضي الله عنه وتميم رضي الله عنه وتميم رضي الله عنه وثابت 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 رضي الله عنه وثعلبة رضي الله عنه وثعلبة رضي الله عنه وثعلبة رضي الله عنه وثقف رضي الله عنه وجابر رضي الله عنه وجابر رضي الله عنه وجبار رضي الله عنه وجبر رضي الله عنه وجبير رضي الله عنه وحمزة رضي الله عنه وحمزة رضي الله عنه وحارث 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 رضي الله عنه وحارثة رضي الله عنه وحارثة رضي الله عنه وحاتب رضي الله عنه وحاتب رضي الله عنه وحباب رضي الله عنه وحبيب رضي الله عنه وحرام رضي الله عنه وحريث رضي الله عنه وحسين رضي الله عنه وخارجة رضي الله عنه وخالد رضي الله عنه وخالد رضي الله عنه وخباب رضي الله عنه وخباب رضي الله عنه وخبيب رضي الله عنه وخداش رضي الله عنه وخراش رضي الله عنه وخريم رضي الله عنه وخلاد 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 رضي الله عنه وخليد رضي الله عنه وخليفة رضي الله عنه وخنيس رضي الله عنه وخوات رضي الله عنه وخولي رضي الله عنه وذكوانا رضي الله عنه وذي الشمالين رضي الله عنه وراشد رضي الله عنه ورافع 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 رضي الله عنه وربعي رضي الله عنه وربيع رضي الله عنه وربيعة رضي الله عنه ورحيلة رضي الله عنه ورفاعة رضي الله عنه ورفاعة رضي الله عنه ورفاعة رضي الله عنه ورفاعة
رضي الله عنه والزياد رضي الله عنه والزياد رضي الله عنه والزياد رضي الله عنه والزياد رضي الله عنه والزيد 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 رضي الله عنه والسالم رضي الله عنه والسالم رضي الله عنه والسائب رضي الله عنه والسبرة رضي الله عنه والسراقة رضي الله عنه والسراقة رضي الله عنه والسعد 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 رضي الله عنه والسفيان رضي الله عنه والسلمة رضي الله عنه والسلمة رضي الله عنه والسلمة رضي الله عنه والسلمة رضي الله عنه والسليط رضي الله عنه والسليم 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 رضي الله عنه والسماك رضي الله عنه والسنان رضي الله عنه والسنان رضي الله عنه والساغر رضي الله عنه والساغر رضي الله عنه والساغر رضي الله عنه والساغر رضي الله عنه والسهيل رضي الله عنه والسهيل رضي الله عنه والسواد رضي الله عنه والسواد رضي الله عنه والسويبت رضي الله عنه وشجاع رضي الله عنه وشريك رضي الله عنه وشماس رضي الله عنه وصبيح رضي الله عنه والصفوان رضي الله عنه والسهيب رضي الله عنه والصيفي رضي الله عنه والضحاك رضي الله عنه والضحاك رضي الله عنه واللمرة رضي الله عنه والطفيل رضي الله عنه والطفيل رضي الله عنه والطفيل رضي الله عنه والطلحة رضي الله عنه والطليب رضي الله عنه عاصم رضي الله عنه عاصم رضي الله عنه عاصم رضي الله عنه عاصم رضي الله عنه عاقل رضي الله عنه عاقل رضي الله عنه عاقل رضي الله عنه عامر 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 رضي الله عنه عائل رضي الله عنه عباد رضي الله عنه عباد رضي الله عنه عبادة رضي الله عنه عبد الله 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 رضي الله عنه وعبد ربه رضي الله عنه وعبد الرحمن رضي الله عنه عبدتا رضي الله عنه عبس رضي الله عنه عبيد رضي الله عنه عبيد رضي الله عنه عبيد رضي الله عنه عبيد رضي الله عنه عبيدتا رضي الله عنه عتبانا رضي الله عنه عتبتا رضي الله عنه عتبتا رضي الله عنه عتبتا
عقبة رضي الله عنه عثمان رضي الله عنه عجلان رضي الله عنه عدي رضي الله عنه عصمة رضي الله عنه حسيمة رضي الله عنه عطية رضي الله عنه عقبة رضي الله عنه عقبة رضي الله عنه عقبة رضي الله عنه عقبة رضي الله عنه عكاشة رضي الله عنه عمار رضي الله عنه عمارة رضي الله عنه عمارة رضي الله عنه عمرو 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 رضي الله عنه عمير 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 رضي الله عنه عوف رضي الله عنه عويم رضي الله عنه عياض رضي الله عنه غنام رضي الله عنه فاكه رضي الله عنه فروة رضي الله عنه قتادة رضي الله عنه قدامة رضي الله عنه قطبة رضي الله عنه وقيس رضي الله عنه وقيس رضي الله عنه وقيس رضي الله عنه وكعب رضي الله عنه وكعب رضي الله عنه واللبدة رضي الله عنه ومالك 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 رضي الله عنه ومبشر رضي الله عنه ومجدر رضي الله عنه ومحرر رضي الله عنه ومحرز رضي الله عنه ومحمد رضي الله عنه ومدلاج رضي الله عنه ومرثد رضي الله عنه ومصطح رضي الله عنه ومسعود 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 رضي الله عنه ومصعب رضي الله عنه ومعاذ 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 رضي الله عنه ومعبد رضي الله عنه ومعبد رضي الله عنه ومعتب رضي الله عنه ومعتب رضي الله عنه ومعتب رضي الله عنه ومعقل رضي الله عنه ومعمر رضي الله عنه ومعن رضي الله عنه ومعن رضي الله عنه ومعبد رضي الله عنه ومعبد رضي الله عنه ومقداد رضي الله عنه ومليل رضي الله عنه ومنذر رضي الله عنه ومنذر رضي الله عنه ومنذر رضي الله عنه ومهجع رضي الله عنه ونظر رضي الله عنه ونعمان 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 رضي الله عنه ونعيمان رضي الله عنه ونوفل رضي الله عنه وواقد رضي الله عنه وبدقة رضي الله عنه وبديعة رضي الله عنه ووهب رضي الله عنه ووهب رضي الله عنه وهانئ رضي الله عنه وهبيل رضي الله عنه وهلال رضي الله عنه ويزيد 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 رضي الله عنه وابي ايوب رضي الله عنه وابي الاعبري رضي الله عنه وابي حبة رضي الله عنه وابي حنة رضي الله عنه وابي حبيب رضي الله عنه وابي حذيفة رضي الله عنه وابي حسن رضي الله عنه وابي خارجة رضي الله عنه وابي خلاد رضي الله عنه وابي خزيمة رضي الله عنه وابي داود رضي الله عنه وابي دجانة رضي الله عنه وابي صبرة رضي الله عنه وابي سليط
റളിയല്ലാഹു അൻഹു അബി സലമത റളിയല്ലാഹു അൻഹു അബി സിനാൻ റളിയല്ലാഹു അൻഹു അബി ശൈഖ് റളിയല്ലാഹു അൻഹു അബി സിർമത റളിയല്ലാഹു അൻഹു അബി ലയ്യാഹ് റളിയല്ലാഹു അൻഹു അബി തൽഹത റളിയല്ലാഹു അൻഹു അബി അഖീൽ റളിയല്ലാഹു അൻഹു അബി ഖതാദത റളിയല്ലാഹു അൻഹു അബി ഖൈസ് റളിയല്ലാഹു അൻഹു അബി കബ്ശത റളിയല്ലാഹു അൻഹു അബി ലുബാബത റളിയല്ലാഹു അൻഹു അബി മഖ്ശീൻ റളിയല്ലാഹു അൻഹു അബി മർതദ് റളിയല്ലാഹു അൻഹു അബി മസ്ഊദ് റളിയല്ലാഹു അൻഹു അബി മുലൈൽ റളിയല്ലാഹു അൻഹു അബിൽ ഹൈസമി റളിയല്ലാഹു അൻഹു അബിൽ യസരി റളിയല്ലാഹു അൻഹും അജ്മഈൻ വനഫഅനാ ബിഹിം ഫിദ്ദാരൈൻ വൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ.